ڀڄو ڙي ڀڄو، ڀڄو، وڏو حادثو ٿيو آهي، لکين ماڻهو مري ويا آهن. ائين ٿي نٿو سگهي. ڇو نٿو ٿي سگهي؟ جيئن دنيا ٺهي آهي هيستائين لکين ماڻهو ڪونه مئا آهن. ٻيو سائين مون کي هڪڙي صلاح ڏي. ڪهڙي صلاح؟ اهڙو مون وٽ پئسو کٽي ئي نه. اڇا اهڙي صلاح ڏيان تو وٽ پئسو کٽي ئي نه. ها. مون کي تو ڊيڄاري ڇڏيو تو چيو صلاح ڏي مون چيو الائي پيٽ ۾ سور پيو آهي ته هاڻي هن لاء لوٽو ڳوليان. خير ٺيڪ آهي صلاح آئون توکي ڏيان ٿو. ٺٽو شهر ڏٺو اٿئي؟ ها ڏٺو آهي. ها. ٺٽو تنهنجو پنهنجو شهر آهي يا تنهنجي پيء جو شهر آهي يا سڄو ڏٺو اٿئي؟ صلاح ڏي صلاح ڏي. خير ٺيڪ آهي. ٺٽي شهر ۾ جيڪا وڏي جامع مسجد آهي سا ڏٺي اٿئي؟ ها ڏٺي آهي. واقف آهيان ها گلي گلي واقف آهيان. بس ته پوء ان جامع مسجد جي ٻاهران هيئن ڪري ويهي رهو پئسو تو وٽ کٽندو ئي ڪونه. اڇا ڳالهه ٻڌ. مون کي ته هاڻ خبر پئي آهي ته هڪڙي اک تنهنجي نقلي پٿر جي آهي. نه نه اصلي آهي ٻي اصلي نه پٿر جي ڪٿان آهي. اي پٿر جي ڪٿي مون کي خبر آهي ٽيون ڏينهن تون مون وٽ ٽڪڻ آيو اوطاق تي صبح جو منهن ڌوتو ني ۽ اتي وڃي هٿ منهن جيئن ڌوتو ني هڪڙي اک ڪري پئي وڃي ناري ۾ ڦٿي. ٻاهران ڀنگي آيو تنهن مون کي چئي ته يار ناري مان ٻاهر ڪير پيو ڏسي. مون کي خبر پئجي وئي ها پر ڳالهه ٻڌ. ڇا ڇا ٿيو ڇا ٿيو سائين ڇا ٿيو؟ ٿورو پيٽ ۾ وٽ اچي مون کي پيو آهي. ڏس ڪو ڊاڪٽر وٺي اچ يار. توهان پاڻ ڊاڪٽر آهيو؟ يار ڳالهه ٻڌ آئون مهانگو ڊاڪٽر آهيان ڪو سستو ڊاڪٽر وٺي اچ منهنجي فيس ڳري آهي.